কানা কাসিয়াল দাহর। নবীজি ইরশাদ করেন, যে ব্যক্তি শাওয়ালের মাহে রমজানের রোজা রাখার পরে শাওয়ালের 6 রোজা রাখলো, আল্লাহ তাআলা সারা বছর রোজা রাখার সওয়াব তার আমলনামায় দান করবেন। এই জন্য এই রোজা 6টা যেন আমরা কেউ মিস না করি। আল্লাহ তাআলা সবাইকে রাখার তৌফিক দিন করে আমিন। الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبد الله ورسوله الذي أرسله الله تعالى كافة للناس بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه سراجا وقمرا منيرا. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أيها المسلمون الكرام، إن الله تعالى خلق الإنسان من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم
ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أيها الإخوة الكرام، إن الله تبارك وتعالى خلق الجن والإنس لعبادته، كما قال الله تعالى عز وجل: وما خلقت الجن والإنس إلا ليعبدون. وقال الله تعالى عز وجل: يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. وهو الذي أمر المؤمنين بتقوية الإيمان وتعزيزه. قال الله تعالى عز وجل: يا أيها الذين آمنوا بالله ورسوله والكتاب الذي نزل على رسوله والكتاب الذي أنزل من قبل، ومن يكفر بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر فقد ضل ضلالا بعيدا. ونشكره الذي بعث في كل أمة رسولا. قال الله تعالى عز وجل: ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت، فمنهم من هدى الله ومنهم من حقت عليه الضلالة، فسيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المكذبين. وقال رسول الله صلى الله عليه وسلم: من صام رمضان ثم اتبعه 6 من شوال كان كصيام الدهر، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. بارك الله لنا ولكم في القرآن العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا الله لعلكم تفلحون. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين فاستغفروه إنه هو التواب الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبد الله ورسوله الذي أرسله الله تعالى كافة للناس بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه سراجا وقمرا منيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد عبدك ورسولك، وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، وبارك على محمد وأزواجه وذريته. قال النبي صلى الله عليه وسلم: أرحم أمتي بأمتي أبو بكر، وأشدهم في أمر الله عمر، وأصدقهم حياء عثمان، وأقضاهم علي، وفاطمة سيدة نساء أهل الجنة، والحسن والحسين سيدا شباب أهل الجنة، وحمزة وأسد الله وأسد رسوله. اللهم اغفر للعباس رضوان الله تعالى عليهم أجمعين، وعلى جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، وعلى من له حق علينا يا رب العالمين. اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين، اللهم انصر الإسلام والمسلمين، واخذل الكفرة والمعتدين والمشركين، واحفظ بلادنا وبلاد المسلمين جميعا. اللهم أيد المسلمين في بنغلاديش والمسلمين في العالم كله. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم احفظنا واحفظ الإسلام والمسلمين. عباد الله رحمكم الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي
يعظكم لعلكم تذكرون فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون সম্মানিত মুসলিমরা মেহরবানি করে সবাই দাঁড়িয়ে কথা শুনে পড়বেন। সামনের কাতারগুলি আগে পুরো করে নেই, সামনের ফাঁকা জায়গা বন্ধ করে দিই, ডানে বামে দেখে ভালো করে কথা শুনে করে নেই। যাদের কাছে মোবাইল ফোন আছে বন্ধ রাখুন। الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون
أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين لا يحزنهم الفزع الأكبر وتتلقاهم الملائكة هذا يومكم الذي كنتم توعدون يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا فاعلين ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون إن في هذا لبلاغا لقوم عابدين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله.
السلام عليكم ورحمة الله. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم عافنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة فإنك على كل شيء قدير. رب العالمين আয় আল্লাহ, পবিত্র মাহে রমজানের পরে আজকে শাওয়ালের প্রথম জুমার নামাজ আদায় করে আপনার শাহী দরবারে হাত তুলেছি। দয়া করে আমাদের জুমার নামাজগুলো কবুল মঞ্জুর করে নিন। আয় আল্লাহ, জুমার নামাজের বরকতে আমাদের জিন্দেগীর तमाम গুনাহ খাতাগুলি মাফ করে দিন। আয় আল্লাহ, জীবনে যত গুনাহ করেছি, জেনে না জেনে ইচ্ছে অনিচ্ছায় গোপনে প্রকাশ্যে শিরকি বেদে কবিরা সগীরা জাহিরি বাতিনি, আয় আল্লাহ আজকের জুমার নামাজের বরকতে আমাদের জিন্দেগীর সমস্ত গুনাহগুলি মাফ করে দিন। আমাদের থেকে যাদের আব্বা আম্মা দাদা দাদি নানা নানি মুরব্বিয়ান আমাদের বংশের মধ্যে আত্মীয় স্বজনের মধ্যে আপনজন, আয় আল্লাহ প্রিয়জন যারা দুনিয়ার জমিন থেকে বিদায় হয়ে গেছে, প্রত্যেকের জিন্দেগীর तमाम গুনাহ খাতাগুলি মাফ করে দিন। প্রত্যেকের কবরগুলোকে জান্নাতের বাগান বানিয়ে দিন। আমিন। আয় আল্লাহ আপনার খাস রহমত বরকত আমাদের উপর নাযিল করুন। আমিন। আমাদের জিন্দেগীর মধ্যে বরকত দান করুন। সমস্ত মুমিন মুসলমানদের জিন্দেগীর মধ্যে বরকত দান করুন। আমিন। আয় আল্লাহ রমজানের শিক্ষা নিয়ে, রমজান থেকে যে তাকওয়া শিক্ষা করেছি, যে ডিসিপ্লিন শৃঙ্খলার সাথে আয় আল্লাহ রমজান মাসে ইবাদত বন্দেগী গুলো করেছি, বাকি 11 মাস রমজানের মতো আয় আল্লাহ সবরের সাথে, আয় আল্লাহ ডিসিপ্লিনের সাথে, শৃঙ্খলার সাথে ইবাদত বন্দেগী গুলো করার তৌফিক দান করুন। আয় আল্লাহ 5 ওয়াক্ত নামাজ আমাদেরকে জামাতে আদায় করার তৌফিক দান করুন। আমিন। আয় আল্লাহ শাওয়ালের 6 রোজা রাখার তৌফিক দান করুন। আমিন। আমাদের মধ্যে যারা অসুস্থ মেহেরবানি করে সুস্থ করে দিন, যারা বিপদগ্রস্ত বিপদ দূর করে দিন। আয় আল্লাহ আমাদের ঈমান আমলকে মজবুত করে দিন, জীবনগুলোকে জান্নাতের জন্য কবুল করে নিন। আয় আল্লাহ জাহান্নামের আগুন আমাদের জন্য হারাম করে দিন। আমিন। সুবহান রাব্বিকা রাব্বিল ইজ্জাতি আম্মা ইয়াসিফুন ওয়া সালামুন আলাল মুরসালিন ওয়ালহামদুলিল্লাহি রাব্বিল আলামিন।